Salam, bonsoir mes amis, j'espère que vous allez bien. Vous avez peut-être deviné ce que je vais vous faire. Donc, je vais partager avec vous la recette du mojito. Donc, le fameux mojito espagnol, mais bien sûr sans alcool. Donc, حنديلكم mojito الوصفة الأصلية بصح بدون الوصفة الأصلية فيها كحول. وحنا الحمد لله مسلمين ما نشربوش الكحول دونك ما نديرولوش كحول نديرولو غير القارص دونك انا استعملت حنستعمل كميه صغيره وانتم تقدروا تضاعفوا المقادير انا راني حندير 3 حبات ليمون اخضر ولا اصفر تقدروا ديروا زوج صفر وحبه خضراء ديروا الزيت تاعها مبشور تاع الليمون الاخضر باش يعطي ذوق رائع واستعملوا النعناع بيان سور ديروا اوراق برك ما ديروش السيقان دونك على حسب 3 حبات وهذاك الليمون ماذا بكم نحوا له البيض قد ما تقدروا انا خليت غير هذاك شويه دو بريف باسكو من بعد يزيد يتصفى مي ولا قدرتوا تنحوه كامل نحوه باش ما تنحوا المراره والعظم تاني نحوه على جال المراره وباسكو انا حين ميكسيو كل حاجه راح نطحنوها والنعناع ديروا نقولوا نص ربطه تاع نعناع دونك نقولوا كاش 20 ورقه ولا تاع نعناع دونك vous aurez besoin de 20 feuilles de menthe 3 citrons verts ou jaunes quand vous voulez vous pouvez mettre 2 jaunes et un vert le vert ça sera pour le zeste aussi donc on aura besoin de zeste de citron vert ou si faute de citron vert vous pouvez utiliser que du citron jaune donc je vais rajouter le zeste et je vais mixer le tout avec 1 litre d'eau bien frais. Donc je dis bien frais. Donc c'est-à-dire vous pouvez mettre l'eau au congélateur minimum 1 heure. Donc استعملوا ما بارد من الثلاجة ولا من المجمد وميكسيوه ونقول لكم ديروا شوفوا السكر على حسب الذوق. انا راني حنستعمل 5 مغارف تاع سكر اللي تحب يدير قل يدير اللي يحب يدير كتر اللي يحب ما يديرلوش هو دو بريفيرونس ديروا له السكر دونك j'ai oublié les 5 cuillères à soupe de sucre vous pouvez rajouter plus ou moins pour le sucre c'est quand vous voulez نشوفوا انا استعملت لو ميكسور تحبوا تستعملوا البلندر استعملوا البلندر دونك كيما حبيتوا دونك vous pouvez utiliser un mixeur ou bien un blender j'ai mixé le tout je vais vous donner une astuce c'est-à-dire après l'avoir bien passé c'est-à-dire au chinois donc qu'est-ce que vous allez faire vous allez prendre tout ça vous allez le mettre dans le blender et rajouter le reste d'eau qui est c'est-à-dire le reste d'eau et le mixer une deuxième fois donc تستعملوا هذا اللي قاعد لكم كي صفيتوه سمحوا لي نعاود نزيد نديرو مع الماء اللي بقى لي من هذيك الريتله ونعاود نميكسيه مره ثانيه دوك تشوف نعطيكم من اسيس قعدوا تعبسوا بالمغرفه باش يحبط لكم كامل هذاك النعناع سمحوا لي هاي طاح لي كلش بون جو ميكسكوز سلامات بون donc c'est bon notre mojito est prêt je vais le mettre dans des mini carafes et vous allez voir ها الموخيتو ديالنا بعد ما وجد il est vraiment délicieux donc vraiment sain donc il faut pas mettre beaucoup de sucre mais il faut le prendre vraiment très frais vous pouvez mettre des glaçons au moment de servir c'est très important donc ديروا des glaçons كي تكونوا رايحين تقدموه نقول لكم جربوه ما كوش رايحين تندموا صحي وديروا حسابكم باش تشوفوا بلي فريمون اقتصادي شرو قرعه غاز وشوفوا شحال دير الوغ كو هي ماشي كاع صحيه وعباره عن سكر وغازات وتسبب لكم عده مشاكل في الهضم وزيدوا اون بليس والسمنه ما نساوش واستعملوا سجر 3 حبات ليمون شوفوا شحال يطيحوا السعر تاعهم واللي عندها شجيره تاع قارص في الجاردان دونك قارصه في الجاردان سي انكور ميو نقول لكم ما يسقام لكمش كامل غالي وفريمون صحي وبنين ومنعش وفيه نعناع وفيه ليمون donc il y a pas mieux pour la digestion il y a pas mieux pour c'est-à-dire c'est un détox naturel en plus وما تكتروش السكر باش يجي فريمون صحي نقول لكم شاهدكم في الجنه الى الملتقى واللي كانوا يحوسوا على وصفه الموخيتو نقول لهم سمحوا لي بزاف على التاخير دونك ها هي الوصفه سهله مهله جربوها ما كوش راح تندموا الى الملتقى سلام donc je vous dis à bientôt et merci pour c'est-à-dire merci pour l'intérêt que vous portez pour la chaîne et à très bientôt.